آئے، آ ڄلوں۔ اے توں تاں نہ۔ نہ، اسیں لڳے ڳئے ہیں۔ سا روٹی کیتے تے پائے نہ ہوں۔ ہاں، آئے۔ 1000 روپیہ جتا کیتا۔ اے میاں۔ حساب ہی نہ گھر کرے، میں کو آئی دے پیو نال ڳالھ کرے۔ اے میاں۔ حساب کرے سائیں۔ بس اساں ایندے پیو نال ڳالھ کریسوں، آ اوئے۔ ڈھولا پردیسی، ماہیا پردیسی، کݙاں ولے آسو وطناں تے۔ 15 ݙیہاڑ تھی ڳئے، اے ٹھیکیدار کوں آہدے ساݙی پیمنٹ کر، اساں گھر دا چکر ہی لؤں۔ تے ولا فجر کوں ول آسوں۔ اڄ آوے اوکوں آکھوں شام والی گݙی دی کنڈ اچ ٻہوں تے نکلوں وت۔ اڄ جمعہ ہے، ٹرݨ پھرݨ نہیں ڳئے۔ اوئے باہو نے تیاری کیتی ہے، میں کہ ہفتے دے تھکے ترٹے ہوئے بھائی سائیں، آئے ٹھائے پیاں۔ بھائی سارے لیبر تاں روہی ٹرݨ پھرݨ ڳئے ودے، اڄ جمعہ آیا، چھٹی ہے۔ کہہ سے ڳئے۔ روٹی پکائی ہے؟ روٹی پک ڳئی ہے۔ پکائی ٻیٹھے ہیں؟ جی ہاں۔ اڄ تاں جمعہ ہے، ٹھیکیدار پچھلے جمعے وعدہ کیتا ہے۔ گوشت پکائی پائے؟ نہ، دال ہے۔ کیا ہے؟ دال ہے۔ وت دال ہے؟ وت دال ہے۔ جیڑھی میں گھن کے ݙے ڳیا، میں اوہا چیز پکا سٹے۔ پچھلے جمعے ایہو لوڑ ہے، پوری لیبر دا مدام ہے، وت ایں جمعے ایہو لوڑ ہے، وت دال گھن کے آپ کݙے نکل ڳئے؟ آپ ٹرݨ پھرݨ ڳیا ہوئے روہی لیبر نال۔ میں کوئی کہ توں اے ٹکر پکا سٹ، اساں ٹرے پھریوں ول آندے پئے ول۔ کہیں پوری لیبر جو کہیں کوں پتہ ہے بھئی دال پکی پئی ہے؟ کہیں کوں پتہ کائے نہیں۔ کوئی نہیں۔ چوری گھن کے ݙے ڳئے۔ اللہ بندوبست کرے نا۔ ارے ٻچہ، میݙے کولوں تاں کرایہ ہے پیا۔ ہاں۔ میں تاں پیا وینداں گھر۔ ساݙے کولوں اے لوڑ نہیں ٻہوں دال والے، دال۔ واہ، ساکوں تاں کیتی ونڄو، تساں تاں ویندے پئے وے۔ ذلیل ہے، توں کھڑ اتھیں، تیں روٹی پکاوݨی ہے، کھڑ ہٹ۔ ایݙے میݙا بسترا ہے، میکوں وی ہیٹھاں ݙے۔ اے نہ، ساکوں کیتی ونڄو، اسیں اپݨا بسترا چئی آویں۔ بالکل کہیں نہ کاکا۔ نہ، اساں ہی ویسوں۔ نہ ونڄو، اساں ویندے پئے ہیں۔ امی ہݨ کتھاں ویندے پئے وے؟ بس میں گھر ویندا پیاں۔ کھڑو، گودا ویندے، اوکوں آکھسوں بھئی جمعے دے جمعے گوشت آ کے ہوندے آ، گوشت کیوں نہیں پکایا؟ کاکا ستواں جمعہ ہے، ایندا ایہو مقام ہے، ٹھیک ہے؟ اچھا، ولیا آوے، جیڑھا ہوسی فیصلہ کریسوں۔ کم ہے، سڑک دا کم ہے، ٹھیک ہے؟ ساݙی چیل نہیں وڳی ہے، پتھر ٹوکریاں چا چا کے، ٹھیک ہے؟ تالوں ایݙے، تالوں دے وال کر ڳئے سارے۔ تالوں دے وال کر ڳئے، ٹھیک ہے، او۔ بس توں رہݨ ݙے، بس اساں ویندے پئے ہیں۔ اویں اوکوں آوݨ تیرے۔ بالکل کائنا۔ میں ولا اوکوں کیا جواب ݙیساں، آکھسی کیݙے ڳئے بندہ؟ جواب ݙے، میں تھوڑا کوئی ٻدھل ہاں۔ ٻدھل نہیں، او آ ویسی، ہݨ ٹر پھر کے ول۔ میں تھوڑا ٻدھل ہاں۔ ٻدھل دا نہیں وے۔ ہاں۔ ٹھیک ہے، ماریا تاں شاپر منہ تے، بس حساب کتاب کریسوں۔ بس توں ہٹ۔ آ میاں نا، بس توں ہٹ۔ کھڑو تاں۔ اے اوکوں آکھ ݙے، ٹھیک ہے، اساں وت ویندے پئے ہیں۔ بس اے تہاݙے پچھے، تیݙی گھر کشن ایوݨی ہے۔ بس اے پچھوں آ ویسوں، آ ویسوں، ہݨ حساب کتاب کریسوں۔ اوکوں آکھیں چا، گھر نہ آویں۔ میں ونڄ تے ابے کوں ݙسیساں، جیڑھے حال دا ساکوں اتھاں گھن آئے تے جیڑھے حال دا اساں اتھاں جیندے پئے ہاسے۔ روزانہ دی دال دے اساں قہر تے لڳے کھڑے ہیں۔ پتہ نہیں آپ کیݙے ڳئے گودا، ایݙو لیبر دے بندے گھر۔ کیا ہے؟ ہیں؟ گھر توں ٻیا؟ کم کیتے، کم کیتے جو گھن ہے، ایہو ہے، چوتھا جمعہ ہے۔ دال کھا کھا اساں ذلیل ہیں، پوری لیبر کولوں کتھائیں ونڄ تے پچھ چا کہیں ٹھیکیدار کولوں، ہر جمعے گوشت ہوندے۔ میں کوئی تیں پچھلے جمعے ایہا ڳالھ کیتی ہے، پرو گوشت کیدا ملے بھئی، پیسے نال ملے۔ بھائی ٹھیکیدار وݙا گوشت پکانا، توں چھوٹے نہیں وی پکایا اڄ توں۔ باورچی کولوں پچھ آ، لانگری کولوں۔ پیسے۔ کتنا دال دے ݙے ڳیا۔ تاں آ کے دال پکا سٹ، اسے تے ٹرے پھرے آندے پئے۔ گوشت میکوں ݙیویں، میں پکاواں، میں اساں کاکا ویندے پئے، اپݨا بسترا میں چاہیے نا۔ تے اساں ویندے پئے، میݙے نال حساب کر چا۔ کیا؟ 15 ݙیہاڑاں لائی کھڑا میں۔ اتھوں 1000 روپیہ آ کھایا ہاں میں۔ ٹھیک ہے۔ چلدا ہی پئے۔ 15000 میݙا بݨدے، روٹی دا کٹ چا، دال دا۔ تقریباً 2.5 روپے بݨدے ایندا خوراک دا۔ کم والے سیر کا کتھ دا؟ کم تے آؤں میں جا ڳئے نہیں۔ 250 نال 5۔ 250 روپے ݙیہاڑ؟ کیوں اتھاں اساں وک آئے ہاسے، مل گھن آیا میں تھاکوں۔ نہ۔ اے تاں میں میری ݙیہاڑ کیتی لئی پئے وے؟ ایندی کیتی ہے۔ اے ٹکر والا۔ ٹکر والا مارو۔ ہاں۔ ٹکر والا کیویں؟ ٹکر کھاندا پیا۔ ہاں، تے میرا پتر ایویں کریسی۔ اتھوں ویندے سارے پیو ماء کولوں ہتھ ٻدھ آندے۔ اوہ بندہ نہیں لبھدا، کوئی ساکوں گھن آندے۔ روڈ دا کم ہے۔ پیا ول سارا حساب کر، اساں وینے ہیں۔ حساب، ونڄ، ونڄ بسترا چا آ۔ ایکوں توں، ہاں، ونڄ۔ ونڄ، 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 ونڄ۔ میں گھر وینا، ساری ݙیہاڑی کائنی تے روٹی تے پے رہوں۔ توں بسترا چا آ، بسترا چا آ، ونڄ۔ اچھا، اچھا، اچھا۔ بس توں رہݨ ݙے سئیں، تیری ساری گھر ڳالھ تھیسی، میں تیری پچھوڑا کینا والا ہی تاں۔ ایویں پچھوڑا۔ تیرے پیو نال ڳالھ کریساں۔ ایویں پچھوڑا۔ ہاں۔ اے ساݙی عزت ہے، توں ساکوں عزت نال اتھوں گھن آیا ویں، اتھاں اساں دال کھا کھا مردے ہیں، 250 روپے ݙیہاڑ کوئی اساں اتھاں پنݨ آئے ہاسے۔ تے مزدور بن۔ سڑک دا کم ہے، اتھوں توں سویر والی نماز میری منت بول گھنی، میں تیرا لانگری کیتی وے نا، ہݨ روٹی کیتے اتھوں گھروں ٻالاں کوں ساݙا وی اتھاں روٹی پکے۔ روٹی پک، جڑا بس، ہاں۔ آئے، آ ڄلوں۔ اے توں تاں نہ۔ نہ، اسیں لڳے ڳئے ہیں۔ سا روٹی کیتے دے پائے رہوں۔ ہاں، آئے۔ 1000 روپیہ جتا کیتا۔ اے میاں۔ حساب ہی نہ گھر کریسوں، میں کو آکھی دے پیو نال ڳالھ کریسوں۔ اے میاں۔ حساب کرے تھئی۔ بس اساں دے پیو نال ڳالھ کریسوں، آ اوئے۔ اساں لڳے ڳئے، کائے نہ۔ اچھا، توں او پچھلے 15 ݙیہاڑاں دا حساب ݙے چا۔ اساں ٻئے تے حساب کر۔ 15000 میݙا بݨدے۔ ایندے نال کیا مقام ہے؟ کشا کرنا ہے۔ باورچی دی 20000 تنخواہ چلدی پئی ہے، جتھاں کتھاں۔ 10000 ایکوں ݙے 15 ݙیہاڑیں دا۔ 25000۔ اساں اتھاں ول 25000 ساکوں ݙے، اساں کم کریندے ہیں نا، تاں اساں ویندے پئے۔ گھر تے ول لیبر دی روٹی آپ پکاویں۔ اے چکر ݙیندا پئی۔ اے وت چاہے، ہفتے دا وت چکر ہے۔ کہنا اساں ویندے پئے ہیں نا۔ میں کوئی مزدوری میں لانگ۔